نحمد و نصلي على رسول الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پہلا چترال اس پتہ نہ ہے خصوصی نو پروگرام ہو گانی مائی لائف مائی سٹرگل ما زندگی ما جد جو ہے تو ہے نو پروگرام اس خدمت حاضر خصوصی کندوری کی لولا کا رلی میں سوان دس پا ہر دیو کو میر سلام اس پا ہے ہتے شخصیتن سپشتان گو سی کی چترال رو نوور شخصیتن چترال بچے کرم کرا شخصیتن چترال رو معاشرہ ہتن ایبو مثبت کردار شی مشروع سوزے کا حتن انگوسیب سسو متن بخشانی حاصل بیان کیا بر چترا رو یہ ہش قابل جورو سم سا ملاقات کرے من کہ ہتو چترا رو خاص کر اسپا کندوری کی تعلیم شے یا ایجوکیشن شے ہتو بولٹ ہوس شے خاص کری کہ اسپا عورتن یا فیمیل ایجوکیشن تو بولٹ ہوس شے اوا ہتے تو چاہتا مجھے زیاد نو گمش کیا بالکل سالو دکو بومی ہش کیا اسپا میڈم مسرت جبین پرنسپل گورنمنٹ گرلس ڈگری کالج چترا اس پاس پاسو السلام علیکم میڈم السلام علیکم سر السلام علیکم میڈم کی جاسم جمع سن الحمدللہ سر سجا مسمیا شکریہ ایسو سما سا ویلی تان نے پروگرام سپا ہے مائی لائف مائی سٹرگل یا ما زندگی ما جدو جہتا سپا تا خوشان گیو رسیان تھینک یو سر کہ ہیا سپا ہے ایرو سیریز ار نو پروگرام ای گو چون کہ اس فیملز الویز فرسٹ وی گو عورتن حق زیاد شی اس پچھتا تو دی عورتن بو زیاد سنی ہر ایرا پشت بینین پرم کنیاں تو تان مسرت جبین تان برا لو دت کی تو مسرت جبین تا زندگی برا اس پت کم دے دی تھینک یو سر سوا سرا ویل سوا وقت بچن اے مصروف ٹائم مصروف دورا سا ٹائم نزی تمی اچی تن ولانو پروگراما ما و مکلی چو تے ٹائم پر تمی ہے بچو سب مشکور جی سر ما نام مسرت جبین ما تعلق بیسیکلی ملکو ورین جو سم شیر اور ما والد محترم مکرم شاہ تو اولاد نو جورا وا تندوری سما سر براگنیان کا والد سے وہ بول لوٹ کردار وہ اہم شخصیت تعلیم تو وہ نام شرش کیا اچھا تو ہتو سے ہش قابل جورتا ان وہی ماشاءاللہ تھینک یو سر سر ما بالکل پرائمری ایجوکیشن ما ہتے دیکھو پرائمری سکول او شوئی گرلز پرائمری سکول تے وقت اس پا دیکھا سر ہائی سکول یا مڈل سکول کمرن نو شونی اچھا میگو چھورا جماعت پتہ وہ ہترا ریا سو اچھا پون جابی کو ما بوائز سکولا وانی اچھا چھویا دینو بھی استم پون جاتان ما خاص کری منان اچھی مدد تان مجھے مشورہ کری ما ہشرنی کی دراس نو بوائز ہائی سکولا التی داخل رنی کاندور دو دیر شو تا سکول تا دوراری کاندور کو سلی گو سر ہتے تے ما تقریبا 45 منٹ ہو واک شو دی کو ایوش کے شو مطلب 45 منٹ نارمل انسان ایک نارمل کوستے ہستے تقریبا 12 منٹ ای ایس کلومیٹر کے تقریبا ہستے ہوئی 4-5 کلومیٹر ہے انا جان 8 کلومیٹر کلومیٹر ایگزیکٹ مت پتہ نو لیکن اوتنا تے کوسی کو رفتار ہے حساب ہے لو دوم کی سپہانی ٹائم سان سکولا تو روز 45 منٹ ای ٹائم ای وقت کی اس سائٹ ہے 90 منٹس کیا کہ شیر 1.5 گھنٹہ تو واک بہت ہے ڈیلی واک شے سر دی درس نہ بھی اس پہ سبق لے گوشتم ہتے غرج میٹرک اتم ہتے سکولا میٹرک ورن جو ہائی سکول ڈکان بوائز ہائی سکولا کر کر اچھی وہ مدد ہو چونکہ وہ ہمیشہ سے حاصل تعلیم سم تو تعلق دی اور شوئی تو خوش دی تو محبت دی حیا چھترا رہا ہتے وقت اس پر ڈسٹرکٹ کے کمرنن کالج سر نو شنی بیکو ما فرنٹیر کالج برے خواتین شاورا پشاورا التی فرسٹ ایئر پری میڈیکل پرانو اس اس کے کالج وہ پرانو کالج سر دی بیکو فرنٹیر کالج التی ما پری میڈیکل داخلہ ر ہترا ما ہسٹلا پیسیتائی دیکھو اوا ہترا ایف ایس سی ارتم سر اچھی ہتے کالج ارتان اوا بی ایس سی ارتم بایولوجیکل سائنس بی ایس سی ارتم باٹنی زولوجی اور جغرافی ما سبجیکٹ شنی اترا تان بی ایس سی کمپلیٹ کر کر اچھی پشاوری یونیورسٹی اوا زولوجی ڈپارٹمنٹ داخل ہوتم سر زولوجی ڈپارٹمنٹ تان ماسٹر او پورا کری اوا گی کو سوم لینگلینڈ صاحب ما اپروچ کری استے کی مسو فیمیل ٹیچر او حاجت شیر اور خاص کر زولوجی ارے کو گیتی اوا تقریبا مارچ 1980 لینگلینڈ سکول اینڈ کالج ہتا وقت ہور نام سیوج پبلک سکول شے سر اتے جائی نہ تم اچھا دیکھو ہتے سو ہتے 3 سال چ چھتم 2 جولائی 2001 کی اوا ایز اے لیکچرر ہیا کالج اچارج گان تم اچھا دیکھو تقریبا ہیا 2 جولائی میں 21 سال 21 سال ہیا کالج پورا ہوئی سر ماشاءاللہ مطلب تا زندگی او کہ لو پرو اچھی تعلیمی ایران ہے غار ہش نیاری صفا بیان صفان دین کی انسان کی ارادہ او شوئی اچھی سوچ او شوئی مطلب سوچ کری سے ماہ ابجیکٹیو مقصد ہمو حاصل کو بچے ماہ ہمی ہمی قرمان کرو لکھا ترہ ہر قسم حالات تا سازگار نو بونی سخت حالات گونی بالکل سر ہتے وقت ہر شوئی کی سر ہنی سو گونا ہمی فیسیلیٹیز نو اشونی اترہ التی پیستانی
واقعہ خاص کو تو پوشیکو بچے افغوین یا مددہ کتن کے افیشیل میٹنگ ان بچے چھور مسا پونچ مسا چھوئی مسا کہ ہترا گویان ہتے جی کی جمعہ و شو یت وقت سر جمعہ چھٹی بہت ہے کہ اس پتہ ہاسٹل ملاقات صرف جمعہ نو سو پرمیشن شو نا ٹیلی فون بہت ہے نا ٹیلی فون نو شو نی مون کو اخو پی ٹی سی ایل دی نو شو موبائل ان رکو ہتو وقت کے تصور نو شو پورا تازہ گیو بچے لیٹر نی ویشی سی ہتو جواب جمعہ سترو مسا اچھی افطارور بیکو اترا سر حالت ہم ہش دی بیتی شی کی دفعہ فرن کیر کلی چا استم یی گی کو نو بتم فلائٹ مائٹ نو شنی بیکو ایدو انسو اوا ایدو دی ہترا تان تیرے اسو اچھا ای جونیئر وارڈن اسو ای مائی وا ای چوکی دارو ہتے سینئر وارڈن اترا پیس تے بس ہترا تان ای تھا با میڈم ہارڈ ورکس الویز پیز اف اے زندگی ہس کیا وتن کیا وتا کرما گوئی بیگو اسپتا ایرا کہانی ہے شی میڈم دی اس گوسی ہیا کیا کی گورنمنٹ ڈگری گرلز کالج ہم برا جو کیا کیا وقت سوز بیت شیر بھی کو ہائی کندوری ہو ڈسپلنس کیا کیا ٹریننگ ہے کے سٹوڈنٹ کا سر ہائی کالج شروع بیت شیر 95 سمجھا پرانو مطلب عورتن ہم کالج ہے عورتن ہم ہے چھتر رہا ہے سر جو ڈسٹرکٹ کر مجھا ہے اولانو کالج 95 ہی ہائی شروع بیت شیر 3rd ایئر ہو جس میں 4th ایئر بی ہو ہتے وقت اس قسم جس تک کے سینٹینیل ماڈل اسکول کی ہے ہائر سیکنڈری اسکول بھی رہی تو انٹرمیڈیٹ کلاس تک تن گرا لی اچھا اس پتے ہم شروع گئے سنی خالی بی او بچن بی دی بی ایس سی ہتے وقت ہے سٹارٹ نو خالی ہیرا بی او کلاس ان شروع کری سنی اور ہم کے عمارت دی ہتے وقت بلڈنگ تان نو بھی رہی اچھا تے وقت ہش کری سنی کہ ہے سکول تان کیا کہ اس پاس سم جستا اٹیچ شیئر گورنمنٹ سینٹینیل ماڈل ہائی سکول چترال گلز ہتو جو کمران سورا مشتمل ہے کالج سٹارٹ بیتی شیر اچھا ہتے وقت تو پرنسپل ہے ربیرائی شاہدہ جمال نقوی صاحبہ اچھا اسے ہتے جو کمران سورا ایا کالج سٹارٹ کری سور سٹارٹ کری کراچی فرسٹ بیج ہم تا سو 600 کا سٹوڈنٹس گیتی سنی اور 95 ارگانی 2000 اپت ہے ہتے سکول جو کمرہ مشتمل 3rd ایئر اور 4th ایئر 800 کلاس ان گنی اچھا ہتے گارا جی سر ہے کی موجودہ بلڈنگ شیر ایا ہتے زمانہ چترال ایریا ڈیولپمنٹ پروجیکٹ ری این جی او چترال کرو پروگرام دی سی ڈی پی او نام افاد دی تترا اوس افاد دی راو جانی بیکو ہائی اس پروجیکٹ تان کرمو چترال پورا کری کر اچھی فارغ بھی تھی اسور ہے ہس پروجیکٹ وائنڈ اپ بھی کرے چھ ہے بلڈنگ فوجین ہوستا بیرائی کندوری مدا وا اس پہ ہتے وقت پرنسپل اللہ تو مغفرت کرا میڈم گل ہمیرا بو زیت کوشش کری اسور بو سٹرگل کری اسور کی قسم ہے بلڈنگ کی اس پہ تان سر گنی سی گونرا پتے اپروچ کری اچھا اتے ٹائمو ڈائریکٹر صاحب راؤف صاحب برائے مسٹر راؤف صاحب ہسے دی وہ کوآپریٹ کو یہ سر میڈم اسو مری ہیا بلڈنگ او گانی ہائر ایجوکیشن یہ گانی کلی چوتے دی تھی سنی دیکھو ہتے جو کمرہ رہی ہتے کلاسن ہیو شفٹ کری سنی 2000 دی ہیو شفٹ کری کر جی تھے ہیرا انٹرمیڈیٹ ادی داخلہ دی تھی سنی کے دوران سر ہتے شرپاو صاحب دورو کیا ہائر سیکنڈری سکول کی شنی ہتے ختم بیتی شنی ختم بیتی وہ ہیرا ایف ایف ایس سی دی کیا فیسلٹیز نو بیکن ہتے تن ہیا شروع کری سنی فرسٹ ایئر ہو جو بی اے کھال اوا ہیا رہا تم 2001 2 جولائی 2001 اوا ہیا رہا تم سر تقریباً 250 یا غاد پھکام اسٹوڈینٹس اچھا ہیا رہا سی تنی ایف ایس سی شوئی صرف پری میڈیکل ہیومینٹیز شوئی وا بی اے شوئی ہتے تھر بوشن کی پولیٹیکل سائنس اچ اسلامک اسٹڈیز بی اے کروشن اتے غارہ چی سر ہیرا الحمدللہ آہستہ آہستہ سٹاف نو شونی ہتے وقت بو مسئلہ شوی بوائز ڈگری کالج او سٹاف کا کیا سنی ہتے بو کوآپریٹ کو یہ سنی تان سیکولر تان کالج اچ چھ ہتے غار ہیا یوتی کلاس گانی اچھا جمیل صاحب ہتے وقت ایب زرین صاحب نواب صاحب تندری خوب بو محترم پروفیسران ہتے تھیا دگی کلاس گنوشتنی ہتے ردی بھی کلاس گنوشتنی اوا ہیا ہاتم کی ہیرا اس پر میڈم بیرائی میڈم ہو میرا اور ای اس پر سماستا سر مس گلشن ریاستا ایسے عربی چٹھیا وشتے ریگولر ہے کالی چو گلشن داؤد گلشن داؤد دی پی ٹی وی او پی ٹی وی داؤد جان ہسبنڈ رجا بو شو دی اللہ تو مغفرت کرا رسے وفات دی داؤد برار وفات بی کو ریگولر فیکلٹی بس تقریبا ہے جو شنی اچھا اس پر اوا ہاتم اس 2001 شے ہنس ان کیا کاندری ڈسپلنز چنی کاندری سٹوڈنٹ سر ہنس اس پر سم انٹرمیڈیٹ ہیومینٹیز گروپ شے تقریبا 200 سٹوڈنٹ سالانہ ہترا ایڈمیشن کو نی اس پر سم پری انجینئرنگ شے 100 سٹوڈنٹس انویلی ہترا داخل بنین پری کمپیوٹر سائنس شے ہتو سیٹ اس پر سم 50 سٹوڈنٹس ہترا داخل بنین اور 150 سٹوڈنٹس ان پر پری میڈیکل داخلہ دوسیل اچھا ہمیت اس پر سم انٹرمیڈیٹ فیکلٹیز
اچي بي اس 4 ایئر ڈگری پروگرام اس په 2017 شروع کړی اسوسی او لانو دفعه ایڈمیشن ختم جو ڈسپلن از زولوجی او اردو الحمدللہ ہتے تیس پا 2017 ہتے بیج بغای ہے فبروری فارغ ہونی اور نو بیج کندوری کندوری جون شونی کندوری ہتے سر اول نو بیج شو 20 سٹوڈنٹس اردو اسی تنی 30 سٹوڈنٹس زولوجی اسی تنی 50 سٹوڈنٹس بیج یعنی بی ایس بی ایس ایرو زولوجی بی ایس 4 ایئر ڈگری پروگرام بی ایس 4 ایئر ڈگری پروگرام اور نو بیج پسا زولوجی او چے ایرو اردو مطلب فارغ ہونی بہت زبردست بہت زبردست دیکھو اچھی 2018 اس پتے وقت تھری مور ڈسپلن اس ملا ہوئی سینکشن دیکھو اس پہ شاتم کی کیمسٹری ڈپارٹمنٹ انگلش ڈپارٹمنٹ اسلامیات ڈپارٹمنٹ اتے تن دی شروع گئی تم شروع کا اس پہ افیلیشن بی ایس کیا کیا شوئی ہو ایس بی بی یو دیرو سم شوئی شرنگل سم 2018 آنورڈ اس پہ افیلیشن چترال یونیورسٹی سم شیر اس پہ پونے ڈسپلن بی ایس فور ایئر ڈگری پروگرام جو سائنس اور چترو اپسا آرٹس تروی آرٹس شین سر دی فیوچر اپسا کیا خود ڈسپلن سے کیا اپلائی کری اس میں کیا اس شرا سر فی الحال اپلائی ہے تنین نو کری اس اسی کی انفراسٹرکچر اپ کس پسند کمی شیر پشتی ہر بار اشتے کی ای سٹوڈنٹس فورتھ ایئر وغاو شی تھرڈ ایئر گیو اشتے فورتھ ایئر وغاو شی تھرڈ ایئر گیو اشتے ہنس ای دفعہ کی اس پہ داخلہ دوس یا 4 سال پت اسے بھی جس پسوں بہچوران ہم اخا ہتتن تے کمرہ ہر سیمسٹر فرسٹ سیکنڈ تھرڈ وی ٹی ائی وی ٹی بی کو ہر ہر ڈپارٹمنٹ تے پہنچ پہ کلاس روم ہا جا تقریبا 20 کلاس رومز پہ ہتن سم انگیج بنیا نو اچ 12 کلاس رومز پہ انٹر انگیج بنیا نو بیکو 32 پر زیات فی الحال اس پہ سم کلاس روم فیسیلٹی نکی اچھا دی ہر ہنسن انفراسٹرکچر او 2095 ہر اچ ہے بلڈنگ کیا چینجز گیشن یا ایکسٹینشن کی دشرا بہت زیات ایکسٹینشن گیشر ہتے وقت کیا کی شو کی تیار بلڈنگ کی نسبت ملاو بیتی شی ایڈمنسٹریشن بلاک موجودہ کیا کس پاسو شیر ہیا اے سچ ہتے قسمت ہن شیر ہیا ہتے این جی او بلڈنگ و شوئی ای اس پاسو وا بلاک و شوئی لائبریری ہتو اس پا کوری اس اسی ہس چون کہ سر کالج کیا مقصد اس اس بیرو نو شوئی اتا پھک پھک کمرہ و شونی افس ٹائپ و شونی یا ہتے تھاتے قسم و شونی اس پا ڈپارٹمنٹ بزیت کروم ہیا ہائر ایجوکیشن ڈپارٹمنٹ ہیا اندرنی کرے تے سائنس بلاک سو زیتم اون ٹھویلی بیٹریز ہتے شینی ہتا سم کلاس روم شینی ایڈیشنل کلاس روم اس پاسو زیا سوسی بیکو لائبریری او اس پر سر الحمدللہ کافی وہ کتاب دس پر سم شینی اچھی ڈیجیٹل اس پر لائبریری اسے ہے کو سم دی رجسٹرڈ ہترا اس پر سٹوڈنٹس ان لائن سٹڈی کر کو بونین می تمام فیسیلیٹیز ان اس پر ہاسٹل شیر گرلز ہاسٹل اس پر تے سوزی سنی اگر چاہتے بلڈنگ کیا کی شیر پرانو ہتے این جی او وقتو بنگلان اس پر پھک رینوویشن کری کنورٹ کری اس نام انٹو گرلز ہاسٹل لیکن اتے اندرنی سٹیل میس وارڈینو کمرہ ایڈیشنل واش روم مش روم ڈپارٹمنٹس پتہ سوزے تے بیکو بو چینجز گتے شین سر اتے فیوچر او انگار پسا کیا کی پشیسن لالستان سوچ کان ہے آیا ہے جگہ کافی یا نہ کافی سر فیوچر او بچنا کافی او کی چترار ای ہش جگہ کی ہیرا کی ہش انڈسٹریز نے کی ایگریکلچر نے کی یا خور کی ہش بزنس اس پہ کیا چترارین ہانی پرائیورٹی نو اس پر پرائیورٹی اللہ کے لیے ہمیشہ ایجوکیشن بہچی گیتی شیر خاص کوری فیمیل ایجوکیشن اس پر چھتراریان اس تن ہش کی دوری نان یا راحت ہوئی یا تنگ ہوئی لیکن تن جورو چکے خمخہ سبق ریر تن جاو چکے دی دیکھو آبادی دی زیاد باو گویان اگر چا کالج دی الحمدللہ بونی کالج دی گیتی شیر دروس شروع بیتی شیر پچھلے سال رننگ کنڈیشن اویون دی بوئی مگر اس پر کیا بڑھتی ہوئی آبادی کیا کی شیر ہتے حساب ہے اس پہ اسٹرینتھ سلار سلوت زیت با گویان اس پہ تین فیوچر بہت زیت اشناریان ضرورت اور اوا ہے اٹ مہل وہ ڈائمنشن کوم کی اس پہ میجارٹی اسٹوڈنٹس نان لوکل اس پہ کیا ہاسٹل کی شیئر ہے کافی چک 60 اسٹوڈنٹ ہاسٹل او مشکور تان ڈپارٹمنٹ سم جستا جستا جناب وزیر زادہ صاحب وہ ہسے اس پہ 100 اسٹوڈنٹس ان ہاسٹل او پروویژن او اٹ سے وزیر اعلی کرے اسور اپرو ہتے بچی 6 کروڑ روپیہ دی ان سے ریلیز بیتی شیئر تو ڈی سی صاحب دی مشکور کی ہے سے ہترا سیکشن 4 ٹرکے زمین دی تقریبا تے فارمیلٹیز کیا کی شنی پورا بیت شنی اور قریب اسے دی کنسٹرکشن کیا کی شنی اسے شروع ہوئی مزید کلاس روم ہم بچے دی سرس پر ڈیمانڈ ان زیسین ڈپٹی کمشنر تے دی اوا ریکویسٹ کری اس ان کو کہ چھترا بوزیت این جی اوز کروں کونین اسے ڈپٹی کمشنر صاحب تان سپرویژن ہتن ٹرکے دی کوئی ڈپارٹمنٹ تے دی اس پر ریکویسٹ ان زیسین کی مزید اس پتے کلاس روم کی ساؤز بیرو بھی یعنی فیوچر ہے اس پا خو ڈسپلن دی انگوسی کروسی تاکہ اس پا جرگینی ہر فیلڈ ناتے پھارنسانی مارکیٹ ابوغانی سرویس دی یعنی ہتے معاشرو دے کنو کیا سائٹا سرویس پروائیڈ کرو نیتا میڈم ساد ادارو ورشکیاری کی ہر شکویس بیشی رہا کی خو جگہ اس پتن بیلڈنگ لوٹ جوری ہر شکویس بیتی شی رہا
اسره کې کور مې دشي را یا سر هيا بلډینګ خور کور علي کو بچ نه کې اس پر ریکوست کور یې سوسی اور نه کې اس پر کې هش اراده شیر کو ته هم سبحانه جگہ شیر کې هيب سه هيا فیوچر بچ کنستراکشن بیت بالکل سپیس اس پر سو کمی شیر لیکن اس پر کې سجیشن کې شیر اسه هاش کې اس پر سو سنگل سٹوری بلډینګ اچھا ورٹیکل ہے بھی کو ہونا ورٹیکل ورٹیکل بھی کو اپگریڈ کر کو وسی ان سرتن الریڈی بیم میم پلیئر ہتے بالکل تو اوا ہے سجیشن دی دیتی ہے سم کی گراؤنڈ رکھو مس سپیس نہیں کی لیکن مسوں کے کلاس روم کی ایگزسٹنگ شنی اتے سنگل گراؤنڈ فلور اشنی اترا فرسٹ فلور سیکنڈ فلور اپ دیس پبی کو بوسی کم از کم فرسٹ فلور ادی کی ایگزسٹنگ کلاس رومن فرسٹ فلور دی کی ساؤز ہونی ای گاندھی کی کمرہ تے سرا خور ساؤز ہونی کندری کی مسوں شنی اترا تقریبا 15 20 پت کمرہ مزید ساؤز بھی کو اترا پروویژن میڈم ہم ار ان سیرو الحمدللہ چترا رو اس پا کیگنی جورگنی ران ارا پریکٹیکل زندگی کی چیز میں خدمت دی کون ہر کا ایجوکیشن ہے وہ کا ارا بون ڈاکٹران کیا مشہور اس شخصیت ہم غانی سیرو ذہن گونے نہ کس سر مشہور ریکو اوا نبوم لیکن مطلب تن فیلڈ لگی تیس ان فیلڈ اس کونے نہ کیا خوشانی سرا وا اللہ تعالی اس شکر کری ہے لو دم کی متان کالجا ما 70% لیکچررز کا کی اسنیت ما سٹوڈنٹس متان سٹوڈنٹس سر کیا ٹائم ادی کی اوا اسپتالی بغتم اوا کو سودی کی بی اسم کیا سیکشن ادی کی بی اسم ہترا ڈاکٹران ہمیشہ کادی کی نشی سر سے ما سٹوڈنٹ اوا بہت خوشان وہ ہتت ماہر نشی کو وارڈ حیان لا کو نی ایم ایم تو حیا گہرا گہ نادرا کی بات ما تو ما سٹوڈنٹس اسنی بینکن کی بی سی ان سر اتغن اس پہ سٹوڈنٹس اسنی پورا دی کی دی افیسر کی دی فیلڈ ایگمن ما سٹوڈنٹس ما روئی تو دھونین بیکوز پر بچے سے فخر لو اور میڈم ایجوکیشنل ایکٹیویٹیز یا اکیڈمک ایکٹیویٹیز چن ہغار کا ای دارو بچے یا کالج یونیورسٹیزن بچن ای لوٹ کیا کی سیکشن یا ایس شیڈ ایس شیئر ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز خاص کو اس پر ایران بچے جو گینن یا ورتن بچے شترا دنگا دی ہے ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز بو کام چھنے دورن تن محدود بنی ہتن کالج اب سے ہر کیا قسم ایکٹیویٹیز لکھی اسمی سر اس پر جو قسم چھنی اس پتے ہر بین کی ڈپارٹمنٹ ان ویلی تان ان ویل کیلنڈر دین ہتو شیڈول اس پسوم ٹاپک بونی ہتو ایکٹیویٹیز شیڈول بونی کی بیسا ہیا ماسی ہمیتان قومی ہیا ماسی ہمیتان قومی ہتے اس پسوم الریڈی شنی جیسے ہیا ستمبر مسوتان کی اب ستلو پرتم اس پر جو ایکٹیویٹی شونی ای پوزیٹیو یوز اف سوشل میڈیا سورا اس پر ایکٹیویٹی شو ہتو ہتے پوزیٹیو یوز کیا کی شرتے سورا اس پر سٹوڈنٹ ڈیبیٹ سپیچ اسکٹس ٹیبلو وغیرہ سورا ہتو اجاگر کرتنی کوشش ہمیشہ بویان ہنون تان صحاتہ می مسوم ریسکیو 112 بو کوآپریٹیو ادارہ او مشکور ہتن واپس ہیا فورم تو اسو دہ تان شکریہ دی ادا کروم کی ہر وقت کی اس پتے ضرورت بشیر ہتس قسم کوآپریٹ کرو اسونی کا سٹوڈنٹ اچانک بو اہم رول 112 بالکل بو اہم سر اس پکی ہتن انتقال اتم ہتے ود ان 2 3 منٹ ہتن ایمبولینس گوئی نرس ہتے وہی فیمیل سٹاف وہی اس پتے لہازن دی اسپتال ہتن نی ہنون دی اس پ ہش شوئی کی فرسٹ ایڈ برا سیشن شوئی اتنا تے ریکویسٹ کری اس تم ہتے جو ایکسپرٹ سکلڈ جو لیڈی اس پتے وی شیئر سنی ہتے سیشن اس پہ حالا ہن سے جاری شیئر دیکھو ہیا قسم ایکٹیویٹیز اس پہ تھرو دی ایئر بہچونی جو سر وا گیمز میمز دی اسپیشلی انڈور کیا کیشن انڈور گیمز دی اسپیشلی سر اس پہ ڈپارٹمنٹ تان دی اس پہ تن ہش اس کری سر کی ستان ٹائم ٹیبل ا اچھی سپورٹ ویک سلا کھمی جورگینی انتن تان کلچر حسابتان اور حساب انڈور گیمز facilities this was shini sir badminton volleyball table tennis is pasum admission adi sport o quota shini 5% ate is jurgini ka ki school in dikar du bonian ate tate quota gonian hai di ki practice kore sian zone level a pat tangani staff an negrania hamta supervision atan gaadiya hat tangani lo sian ate thi sagani nian bi ko he tamam activity sir is pa academics so justa justa chalu be chuni sorry bhai bi ko pisa kya literally adabi sd ki activities کیا شنیا تک میگزین شراک اس شراش بالکل سر اواب ستن پروگرام اخر پیش دی کوم اس بالکل شیر 2000 اس پترو ایڈیشن ہے دفع چر بغای الحمدللہ روشنی اتو نام روشنی روشنی مطلب کورا روشنی کورا بالکل ان ویل میگزین اس پر شیر اس سٹوڈنٹ سالانہ اس سالانہ سر دی ان ویل پتے سالانہ ہر اس بھی کی تمام کے پیو کالجز کے اکیشن 30 جون پتہ یعنی اکیڈمک سیشن کے اکیشن فائنانشل ایئر اسوں جستا ہسے پبلش بوئی ہتو وہ اف دی انزیسی بیکو ہیا اس پہ لائبریری ہے بوئی سن سٹوڈنٹ سنتن ایشو کوسی ہتے سینئر زنات کورمان جونیئر لالینی اور ہتے دی موٹیویٹ ونی ہترا سگانی نی آرٹیکل نی ویشینی تن کریٹیویٹی او پرشتا انگونی اگر علاوہ سر اس پسوں ہش ایکٹیویٹیز دشنی کی اس پسوں سر اس سوسائٹی شیئر کریکٹر بلڈنگ سوسائٹی اچھا
हो क्या इस क्या ऑब्जेक्टिव शेयर हो हरो मेन ऑब्जेक्टिव क्या कि शेयर सर सच्चाई दयानतदारी करप्शन फ्री अच्छा माशरा सोसाइटी कॉलेज या मुल्क तमाम हित है सेक्टर करूं को नहीं हित के वत सर स्केचिंग का मुकाबला को नहीं के वत पेंटिंग का मुकाबला वही के वत डिबेट वही ई क्या थीम गनी नहीं इदफा अते थीमो सर डिफरेंट सेमेस्टर हो या क्लास हो कुमरा ना तेरा हिस्सा गनी नहीं अते के वत डिबेट को नहीं स्पीच को नहीं के वत के खाकान थ्रू आता ना ते थीमो बाकी स्टूडेंट सन पुष्टांगी को कोशिश को नहीं है गारे लवा इस पसों क्लीनलीनेस कमेटी शेयर सर डिसिप्लिन कमेटी शेयर जुर्गिनियन अते दी जनरल के की तरबियत पहलू शेयर जैसे कंट्री ठे को या तान की जब कंटीना की चारी फेली बस आयु खमा वक्या बेली कहीं सवा क्या बेली अमित वा सर फैसिलिटीज अन मुझे इस पसु हर्ष की हॉस्टल लो लोप सते प्रथम ट्रांसपोर्ट सिस्टम इस पसु शेनी त्रोई बस ई हाईएस अते टाउन क्षेत्र रा जुर्गिनी अंते पिक एंड ड्रॉप ऑफ फैसिलिटीज पसु शेयर वाइस पसु सर हर्ष फैसिलिटी शेयर की जैसे कन जाहिर फीमेल कॉलेज हत गए दी फीमेल टीचर्स असुनी अतन सुम यकीनन तिसका जेली बोनियन बिको एकेडमिक पोर्शन हते तिसका जेली नस पावे शे को नला को सियान ताके कमो जेले न टाइम के लिए जाय हम अतन तेवा अलग साइट अ डे केयर सेंटर साउजे असुम हते हते तन बो शेली तमाम बंदोबस्त शेनी हते तिसका नन ता छुट यात्रा अंगी ती अतन ते प्राइवेट माईयान तान दोसी असुनी हते के गवर्नमेंट एतन तेनो करमेसी बिको हते ताते अजेले अंत तन लंचो सुकोरी ते तन समान सुकोरी यात्रा हवला की प्राणी अत शैली को इतना खबर आगोनी बहुत से जगह अलग माइया सूर फुक जगह अलग असूर फुक ढाई साल आर तोरी इतना ते टीचर दोसी असुनी इसी डी टाइप अतन फुक मैनर्स ट्रेनी फुक एटिकेट ट्रेनी फुक सिकुल अतन तैयारी है तन बोयन वह सर इस हया साल इनो के हशारतम की इस पर सर इस पर क्षेत्र हर जगह कह रहा बहुत डिजर्विंग स्टूडेंट्स दिया सुनी हतना ज्यादातर पता न बोयन कोस के आवाज जानिमान या मैं टीचर जानिरान या इका जानिरान हतो सोते ही सब के आखि कोरी को बाउष्टा महसे ज्यात स्टूडेंट संत दि पता नो बाउष्टा अब कुरा बीन कि मैं क्या डिमांड क्या शर्म को रहा मैं क्या हजत की शेर आवा है अलू को सुदोम हते बच्चे सर आवा इक कमरा ऐसा एस्टेब्लिश आता मैं तो नाम दी कमरा है मेहरबानी अच्छा तेरा इसका हेस होबरा लुदे हेस क्या कसम सोच की कसम पैदा होई इको होपिसा क्या कोरी मशकी में हो जरिया सर सोच हर्ष पैदा हुई कि तकरीबन हनुनारी छोर पांच साल पृष्ठ अवा पिशौरा आसिता मतानी मलगिरी दूरा बी वा इखोर मलगिरी मसू यूनिवर्सिटी और मलगिरियान अते कोई बोगा वा हैदराबाद है एक खांच पोस्टम अतेरा वाला ऑफ काइंडनेस अतो पोशी अवा है मलगिरी सर बशार गांतम है क्या किस्म है क्या रे को हसे हतो बरा मते लुप्राई दी को मा बस हते ख्वाहिश शोई की मुश्तान क्या मां काली जो अंदरनी मासूम दे कंदुरे डिजर्विंग स्टूडेंट्स असनी हत्ता फैसिलिटेट कर को बच्चे हश क्या किया वा कोरी को बोम थ्रोई छोर साल है आईडिया मा दिमाग हो शोई बा हो बच्चे हया साल हतो बकायदा तान स्टाफ अनसुम शेयर आतम तान है कैरेक्टर बिल्डिंग सोसाइटी स्टूडेंट्स अनसुम है आईडियो शेयर आतम कोरी है तमाम अन गनी अवा है कमरो हैरा तो इफ्तिताह दिया आतम हतरा इस पर फ्री बुक्स फिलहाल तकरीबन 60 स्टूडेंट्स अंत है सेल फ्री बुक्स अदर क्वेश्चन बिको वा यूनिफॉर्म एकेडमिक बुक्स दो में तंत एकेडमिक बुक्स सर टेक्स्ट बुक अते स्टूडेंट्स का या टीम बयान का के हश बयान किया तो दूरी बो अजेली सुनी नन ततन कमाई हानी नहीं की इस पर वश क्या रहे ई फुफुक अते जुरो सबका एजुकेशन का कंट्रीब्यूशन की किताब अंसर से बेगम बितिया तो नन तत तो का यूनिफॉर्म अतरा दोसियन बुट जप वसर हे और अतान इस पर हश आगे इरादा शेयर चूंकि इजो हफ्ता हुई हो इफ्तिताह दी बीती अच्छा इस पर टीचर्स आन है या कॉलेज और स्टाफ आन मतान इस पर हश इस शेयर की इस पर इकंदुरी जुर्गिनियन हॉस्टल हो दी है अंडर आ की इस पर तो ते हॉस्टल फी अच्छा, या क्या हश डिजर्विंग स्टूडेंट्स आन हेरा अंगी दी है तो फ्री हॉस्टल कोसी वही इकंदुरी स्टूडेंट्स आन ते इकंदुरी की इस पर वसा बाबा विदाई ट्रांसपोर्ट हो अचान ते फ्री करो सी हते बचन अस्पताल कंदुरी की विलिंगली हतरा क्या का बाउंड नो क्या टीचर बाउंड नो की तुहरा कंट्रीब्यूट को का की तान खुशान बीती अगर मंथली बेसा क्या एस की आर्टम इंचार्ज होते जो लेक्चर रन को ये सुसी बिको करेक्टर बिल्डिंग स्टूडेंट सा तो मॉनिटर कोनियन बिको है कुमरान हतो कोनियन हतेरा को इस पहाश कोशिश शेयर के सर है जुर्गिना ते फोरम मिलाओ बार है इजीली है कमरा गीती हश रकुबार की जी मत है इस नरी हजत मत दियो बिला झिझक शर्म न करी परेशान न बीती बिको होते ई प्लेटफार्म की मिलाव होई तिस पते असल डिजर्विंग को पता दी बोई प्लेटफार्म न शिक सर इस पत पता न बोस्ते की इस पर को सुन क्या कर को बोसी अच्छा मतलब अवा कंदुरी की साहब प्रोग्राम हो शादा
ابسایا ایہاش کمرہ مختص کری سنا تو تو نام سا کمرہ مہربانی لکی مہربانی لکی ہتے جو ہتے کمرو اندرنی یونیفارم لکی شنی ہتے کمرو اندرنی بکس لکی شنی ہتے کمرو اندرنی پین لکی شنی ہتے پینسل لکی شنی ہتے شاپنر لکی شنی دیکھو سر اوا بو مشکور کی ہتے افتتاح ہو اس پہرا اتم فکتو ہتے خبر بیکو سلطان ای بک شاپ والا نادرن بک شاپ ہے یا چترا شاید رہے ہتے 26 کاپی 26 پین ہموشش ناری کیا تان تان حیران زیتا نہیں ہتا تان دیتے سٹوڈنٹ بہت زبردست میڈم تا ہے سوچو تو سلام کی ہے نفس نفسی دورہ تو ہش ایران برا دنیا تو کی اس پا واقعی چترا اور تو بہت زیاد پیسہ وین روی جسنی و بہت زیاد ہش روی جسنی تان قف دوگون جا کو جان دی بس روی جسنی سر لیکن ٹیلنٹ شیر ٹیلنٹ شیر اچھا تے اظہار کو نو بنیں شرم ہو جے ہیں رو جے ہیں بھی کو پیسہ شیر تان ہے کالج اندر نے تان اپسا شیلی ایسا دیتا می اوا کندوری کی مخیر حضرات سن ہتن تے درخواست کم کی پیسہ میڈم سم ہے گورنمنٹ گرلز ڈگری کالج جو سے رابطہ کرو ساسو کیا کہ شعر پسا کتاب شنی کاپیشن یونیفارم شے یا خو کیا کہ پسا صورت شعر اش کیا حتتن پسا ہیاں کہ دیکھو بھونی اش کیا بو شیلی انیشیٹو بو شیلی کرم اش کیا انشاءاللہ وقت ہے ایرو سر غجی اس سو زم اش کیا کہ ہے اس کو ہو اس کوری تقلید کوری ہو خو کا دی کہ ہو کاپی رنی اس بو زبردست کرم میڈم دیان سے گوسی ایرو اش کی پسا دو پرتنی چونکہ پسا سوم رنی نو ای موشو کی تعلیم برو ای موشو تعلیم دوسان جی سر کی میرو کی تعلیم برو پورا ان اسو تعلیم دوسان پسا سو خو ان نسل نسل تعلیم دے میں اچ خاص پوری پسا بنیاد سا زمین کالج پسا شروع بنن ہتے ہتے عمر ہتے ایج کی اترا ہتن ذہن سوز بن ہتن ہتن کردار سوز بن اس کی ای لو پرتم کی ہے زمانہ سوشل میڈیا لو پرتم سوشل میڈیا پسا ہے اس دی سیمینار دی کتنی کی کیا قسمہ اس پر سوشل میڈیا استعمال شیرا تو کا راکو کنو بسی بیکو ہو کیا قسمہ اس پر مثبت استعمال کو سے تاکہ معاشرہ بگاڑ مو گیا تا مجھے جانی گیا لو پرتم کی بھائی ہو پازیٹیو یوز کو سی رے معاشرہ چترارو معاشرہ دی کیا کی ہے نگیٹیویٹی یا منفی سوچ گیتی شیر خاص کو اس پر بو افسوس تو رہس بین کی تعلیم یافتہ ایران مجھے بو خاص کے اس پر یوتن مجھے بو زیاد گیشی ہے فیس بک کی ہر ہر وقت کرین کی چاہے تت نسل بھی رینی نہ ذات بھی رینی نہ مسلق بھی رینی نہ تت تت پارٹی بازی بھی رینی نہ تت بو کیا رینی نہ کیا دیکھو ہے بارا جسا یہ ہے پروگرام اویئرنس کو میں کریکٹ ان بلڈنگ اس سے ہے سوچ کیا گشے اس پہ ہو ختم یا کر کو نہ بس مگر کم کو بچن اس پہ تو کیا تجویز کو سن کیا کر لی ہوئی سر ہے سوچو ای والی ختم کر کو نہ بوئی نہ اس سیکٹر بوئی ہرا ہش بھی کہ سر پیرنٹس ہرا کمیونٹی ہرا اسکول ہرا کالج صف ای بی تی ہو شاید کیا تھا پت کام کر کو بوسی کو کہ سر ہے تربیت اس جستا جستا اجاگر بھی تھی گوین کی اوا کیونکہ پشیمن ہترا کیا کمنٹ کو من یا ہترا مرا ویا کیا گوین کی چا کو من ہو ای غیجی اوا یا پیسا یا ای خور کا ہمش کر کو نو بوسی ہے بچے مخلا سر اس پا پورا چھترا رو کمیونٹی ای بیلی گوئی اتے بچے کندوری اس پاسو کی جام رویا سنی خاص کری اس پا ریلیجیس سکالرز سنی پیرنٹس سنی سر سوشل ایکٹیویسٹ سنی ٹیچر سر بو اہم رول اور تو اس پر کوشش ہمیشہ کوری گوسین اور سر سوشل میڈیا سر ہر چیز ناری کی ہو کیا ای ضبط اخلاق اے سچ لاگو باؤں کس نے کی بندو سو موبائل شیئر بھی تو ہسے ہتو ہتے پس میں 50 روپے پیکج کریا تو سر رنگ کی بات آزادی ملا ہوئی کوست کیا کہتا ہم نے سر شو مشناری بالکل نو میڈیا ہیا سوشل میڈیا اس پا علم دی ہترا چھوسیاں ہترا تربیت دی چھو کو بوسیاں ہترا دین دی چھو کو بوسیاں لیکن ضرورت شعر کی ذہنو ہتے وش کی انگی کو ہتے بچے سر صف ای کی ہوتم تے شاید کے ٹائم ہش بوئی کی اسپتان جاغور یان یا تان ملکو اجیلیان یا تان قومو اسپتان تے اس پا ہتو صحیح یوز کرو سی اور سر الحمدللہ ریسپانس جام اس پا چھترا رو روئی ہش سر حد درمی والا روئی بو مہذب بو شریف بو روئی بو شریف روئی شرف دار روئی اور ہیرا رول ریگولیشن لا ان آرڈر اس پا کتان کی لوگ تم سر اس پا تان اسٹوڈنٹس تان کہ کیشنری ان کی اس پا منع کوسیان ہتے اے سچ اتو کو نو کرنی بیکو کہ ہش دی جگہ شنی کی ہترا افو ہوا تے اسٹوڈنٹس ان وشکار مزاحمت ہتے اسٹوڈنٹس وشکار اس پا چھترا ہر جگہ بالکل میڈم بیکو اسے جام جگہ نتا دی ہتے بچن کوشش کرونی ان اثر اوا ہے سلسلہ تان پچھلے وی کی پیرنٹس ان مشکی اس اچھا گڈ کی سوا ہر جو شتم کی شاید مہیا کلی جو ہسٹری ہے سے اولانو ایسے شوی پیرنٹس ان میٹنگ گو شوی ہترا وا ہمی لوان تان اوا پیرنٹس ان صدیق مشکا اوشتم کی اس پتان ہمی اجیلین تربیت و ای کی ہوتم تھے ہمی تان کیا مقصدی تاریخ کو بوسی غیجی نان دورا کیا غران سکولا کو ٹیچر کیا غران جور
durocho sukulo muji soch ki hoy hamanga hi hoy ki sara e triangle wa triangle triangle e kona parents e teachers e students to my students dimasu e biti ato parents dimasu e ki honi the is pata na te maksato hasil kori ko bosi last vari takriban ju hafta prushti parents an mashki asama bo mashkur takriban 250 parents ko ki avashri bhaya dafa intermediate level of parents an mashki asam bso hatana wa achtu kal kom Astero hatante our orientation day like here some admission ki honi hatara diwa I date diti sum hai data tan parents han subiti jur boy re avla no anso hatara sar awa tamam kya ki awa zabri jo shaushta itan hami ajeli han tan hami kam jur gi han tan students han behtar tarbiyat ocho behtar grooming bache parents han sum share atam hatatan sarkar atam tan lu anatatan te pratam aur awa bo mashkur ate parents han ki ate kadi atgar phano nisani kelwan kis padia ustam atan ludi atetan birani biko has the takriban haya page asmi nene parents soche parents soche sa page asmi biko biko har sitan ki parents sa e page kehta mi soch ki hoy ek qasma ek common program sa behtara boyam yash ki hoy ajeli ansar is sahi simta madam ikur pa chatrar tu simaji masla kya ki share ya suicidal ke tendency share kya khas ko naujawanan mujhe youth mujhe ache female mujhe چونکہ ایجوکیشنسٹ بھی کو یورگینیاں سمتا وقت تیر بھی تھی ہمونی سالو تھا کو حتن جم نفسیاتو دی خوش کوسن کیا وجہ بھی چھکی سپک قوم اچھترا رو نوجوان جذباتیت ہے کی تیش بنی نا خور کے کمی شیرا تا رائی کیا شیر سر بالکل چھترا رو سویسائٹ اور ریٹ بہت زیاد پرشتی صرف فیمیل آنو شوئی ہنے سے ان لکلی میل آنو جا دیسے شروع بھی تیش رائی اس سالو مجھے والا علمان سپاجی جاو دی اپے وش کی بیئے سن سر کوشش اس پدی بوکو روسیان ہم برا ورکشاپ دیتان کالج اندرنی کوسیان اسٹوڈنٹس ان رایو دی گنسیان ہتتان تے موقع دوسیان ہسورا لودی کو ڈیبیٹ کری کو سپیچ کری کو تاکہ ہتتان سار اس پے انرجی سی کی کیا اصل رو کیا وجہ مسئلہ کیا سر ہو لیکن ہو کیا روٹ تے کے کاس کھترا توری کو نبیتی ہے اچھا نبیتی ہے وہ ہش فیکٹر شنی کی ملٹی لیکن سر مین کیا کی وجہ شومن ٹالرنس کو کمی اس کو مجھے بوزیت ادم برداشت ادم برداشت بوزیت چیت ہتے ادم برداشت دی کوئی اس پمو جزیت ہو وجہ پر تے لو دی وار ریسرچ او اترا کوری کو ضرورت وا ڈیبیٹیبل آیا اس پ ابو ہوا کے لو شرا اس پ خوراک شرا جین دا کیا شرا جین دا کیا شرا کو کی چھترا رہ جگہ کی نہ سر بو جگہ رو یان سر چھترا رہ جورو اس سرو ننو یا بو کو یا مطلب خاتون کا دی کی صورتوں تے ہر قسم رسپیکٹ عزت حاصل شه بزیاد بزیاد حتی بچین اس پا لکا بو خوش قسمت قوم اس پا تان جورو تے حتی دیو ریسپیکٹ ہار ادوری حاصل حتی برارو اشکیار اس پسارو تے حاصل ایون موش اشکیار تو بوکو تے حاصل اور حتی ہار کیا کی کوریک مشکران تان حدودا نندرینی حال بیتی تار معاشراتی تان نندرینی اتو تے کیا ریسٹرکشن نیکی بو ہر جگہ دیشے نیکی اترا عورت ووٹ دیکو تان نو بیان اسے کالیج رہ کو نو بیان یونیورسٹی رہ کو نو بیان اسے لودی کو نو بیان یہ نسی کیا معاشرہ کیا فورم آتو تے آتے پرمیشن نی کی چترار کو آتے تماما ساری بالکل اچھا ختم بین بس اچھا تو چترار ہر جگہ کی ناسر ہے یارا لکا عورتو تے آتے ڈیو ریسپیکٹ ہمیشہ سے حاصل شیر اس پا ہش بے لکنو کیا کی ننتت یا برگینی یا معاشرہ اس پتے کیا عزت کی دیتی ہے سور اس پر مجھے کہ ہش ادم برداشت بے لک نو لیکن اسٹیل شیر دی ہے سر ہرا ریسرچ ضرورت ہے بڑی بیٹے بل لو ہرا کہ ال وہ ہش ٹارگٹ کر اس پر دی کو نو بسن کی حیا وجہ ہیں ہمش بویان رے میڈم مطلب تل دود کو مسائل کے ملٹی فیکٹوریل ملٹی فیکٹوریل اور سر یہ ریسرچ کر لی سٹڈیز کر لی پروفیسر خالد مفتی ریٹائرڈ سائیکیٹرسٹ خیبر میڈیکل جو پرنسپل دیا سے مت ادھر رہتے یار جب ہم ریلیکس ہونے جاتے ہیں نا ہم چترال جاتے ہیں آپ کی آب و ہوا پہاڑوں کو درختوں کو پرندے کو چہچہاہٹ کو آپ کے پھلوں سے لدے درختوں کو دیکھ کے ہم خوش ہوتے ہیں ہم ریلیکس ہوتے ہیں پتہ نہیں آپ لوگ وہاں جا کے آپ لوگ کیوں بے چینی ہیں ڈپریشن کیوں ہے میڈم آخری اس میسج ٹیک اوے میسج یا کرسپی میسج نوجوانان انت خاص کری جرگین انت تو کیا دیکھ مشکی سان سر اب صرف ہلو دیکھ مشکیم کی عدد تان کرموسو ڈیڈیکیٹڈ بانی سنسیر بانی بس فرسک بانی سر سے اسٹوڈنٹ ارگانی کمیونٹی ہوئی ٹیچر ہوئی یا کیا ملازم اصورت ہوتے ماں میسج ہے اس کی ڈیڈیکیشن اس پر مجھے بھی تیتان کرموسو کی سنسیر ہوتا ہم چاہے ہاتے کرم ماں پروفیشنل بویان ماں دورو بویان ماں ذمہ داری ماں ڈیوٹی ماں مذہبی بویان ماں معاشی بویان معاشرتی بویان ہاتے اس کی اس پر ڈیڈیکیٹڈ اشوتم سر اس پر ہاتے بہتر کنٹریبیوٹ کر کو بوسی یوں تو تے خاص کری ماں ہارڈ ورک کو چے سر سنسیریٹی ایا ماں میسج
ایا منا سیت دی اور مریکویس دی اس کی ہوئی سرسپتی کے مسئلہ نو بنی جی بزا پرائیڈ افٹر ترالو اس پاور نو کیا پروگرام شوی ایرو ما زندگی ما جد و جہت مائی لائف مائی سٹرگل اس پاور نو میں نو شوی اس پاور چترالو قابل فخر اس پاور جور اس پاور کائی پا میڈم مسرت جبین پرنسپل گورنمنٹ ڈگری کالج چترال تان شیلی خیلہ تان ساسم شیر ارے امید کو سکی پسا ہو کندوری کی شیلی جم لوشن ہے تن سورا پسا سوچ کو خاص کوئی کندوری کے نوجوانانا سمی خاص کس پا جوری کی نہیں سمی اس پا تن ہے پروگرام و ذریعہ اس پا ای مقصد چیئے کہ اس پا معاشرہ کیا کہ شیئے خاص کو پچھترہ رو معاشرہ شیئے حتر ای ہر سوچو پیدا کرم کیا سے ای انسان خور انسانو سم جمعی کرا کرے کو حدیث مبارک شیئے کہ خیر الناس میں ینفع الناس ہو اس ہر کی اصول ہر کی کوشش کہ جمعی کو نو بسن حتی تو شمی مو کرے مطلب سادہ لوہر کی نیوٹرل ہے بس کیا کوشش کرے تو جانی کرے کینو کسن شومی ما کرے کیا ستان سورو تان خوش درکان تان لوٹھوانن صفن بو زیاد خیال کرو رش کیا انشاء اللہ تعالی و باپ ساس خور بش پچتر رو ہش نمایا نئے کو شخصیت گن تاسو گوسی باپ شکا پھتیا السلام علیکم تھینک یو